خضدار ءِ دمگ نال ءَ سیادی داروکیں احوالکار شریف شہزاد سنجرانی کوشی ارش ءَ بیران۔ آ چاگردی رہشونے بوتگ۔ شریف شہزاد ہما وہد ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں نشانگ جوڑ کتگ۔ آ لوگ ءَ چہ بازار ءَ روگ ءَ بیتگ۔ شنگکاری ءِ اداروکی وزیر جان اچکزئی ءِ گوشگ اِنت کہ 1 لکھ شناختی کارڈ بلاک کنگ بوتگ اَنت۔ افغان پناہ گیرانی پہ زور کشگ ءِ تاثر راست اِنت۔ افغانستان ءِ دیمپان ءِ وزیر ءِ ایراد گرگ جوان نہ اِنت۔ دگہ ملکاں درقانونی درچ ءَ جہمندیں مردماں سزا دیگ بیت۔ تنیگت ءَ 50,000 افغانی واتر شتگ اَنت۔ جعفر آباد ءَ افغان شہریانی در آہگ ءِ رد برجاہ اِنت۔ سندھ پولیس ءَ 114 افغان شہری بلوچستان ءِ سیمسر ءَ جعفر آباد ءَ انتظامیہ ءِ دست ءَ داتگ۔ 114 افغان شہری کراچی ءَ چہ سندھ پولیس ءَ دزگیر کتگ اَنت۔ جعفر آباد انتظامیہ ءِ ردا افغان شہریاں دوا ءُ درمان، ورد ءُ ورگ ہم دیگ بیتگ۔ پاکستان ءَ درقانونی درچ ءَ جہمندیں درملکیاں واتر دیم دیگ ءِ واستہ پولیس ءِ نیمگ ءَ چہ سرجمیں ملک ءَ کریک ڈاؤن برجاہ اِنت۔ پاکستان ءِ درستاں مستریں شہر معاشی ہب کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءَ درقانونی درچ ءَ جہمندیں مردمانی ہلاف ءَ پولیس ءَ آپریشن کتگ۔ سرچ آپریشن ءِ نیام ءَ 600 ءَ گیش دزگیر کنگ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ اِنت کہ پیپلز پارٹی ءَ ہچبر لیول پلینگ فیلڈ نہ رستہ، اے گچین کاری ءِ ہم امیت نیست۔ ما ابید لیول پلینگ فیلڈ ءِ سرکار جوڑ کتگ۔ درستاں گچین کاری نوک مراد بات۔ گہتر ہمیش اِنت کہ گچین کاریانی واستہ سپریم کورٹ ءَ دزبان جنی مہ کتیں۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ منی بائی پاس دگ ءِ سرا مزنیں مدتے بیت کہ آپ اوشتاتہ، چریشی ءِ سبب ءَ دگ پرشت پروش ءُ مہلوک پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت انتظامیہ ءُ میونسپل کمیٹی دگانی پہریزگ ءُ نوک کاری کنگ ءَ سنجیدگ گندگ نہ بوگ ءَ اِنت۔ کلات ءَ تیل ءِ نہاد ءِ کم بوگ ءَ ابید ہم وردنی چیزانی نہاد ءَ ہچ وڑیں کمی آہگ ءَ نہ اِنت۔ وردنی چیزانی نہاد کم بوگ ءِ جاہ ءَ گیش بوہان اَنت۔ دومی نیمگ ءَ ٹرانسپورٹراں ہم تیل ءِ نہادانی گیش بوگ ءِ باڑہ گیش کتگ اَنت، بلے تیل ءِ نہادانی کم بوگ ءَ گوں باڑہ کم نہ کتگ۔ کشمور ریلوے اسٹیشن مزنیں مدتے بیت کہ ویران اِنت۔ کشمور ءَ ٹرین سروسز ءِ بندش ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مزنیں مدتے بیت کشمور ءَ چہ ملک ءِ اے دگہ دمگاں ٹرین سروس بند اَنت، چریشی ءِ سبب ءَ ما دلپروش ایں۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں قبرستان ءِ سرا قبضہ مافیا ءِ قبضہ ہلاسی ءِ نام ءَ نہ زانیت۔ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ قبرستان ءَ چہ چار دیوالی ءَ چہ ہم زبہر اِنت، چریشی ءِ سبب ءَ کچک ءُ دگہ دلوت قبرانی کم شرپی کنگ ءَ اَنت۔ 7 اکتوبر ءَ چہ غزہ ءِ سرا اسرائیلی فوج ءِ ترندیں بمبگواری ءَ چہ شہید فلسطینیانی کچ 9200 ءَ داں سر بیتہ۔ جبالیہ کیمپ ءَ جہمندیں فلسطینیانی سرا سیمی روچے کہ اسرائیلی فوج بمبگواری کنگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ غزہ ءِ بے گناہیں مہلوک ءِ کوش ءُ فلسطینی نسل کشی ءِ پندل بے نقاب بوتہ۔ مسلم لیگ نون ءِ رہشون جاوید لطیف ءِ گوشگ اِنت کہ گچین کاری ءِ تاریخ ءِ جار ءَ سرجمیں راج ءَ ساڑت، لیول پلینگ فیلڈ ءُ منصفانہ گچین کاری بوہگ لوٹی۔ یک ملزم ءَ آئی ءِ فارن فنڈنگ سائفر، 190 ملین پاؤنڈز ءِ کرپشن ءِ بابت ءَ مدام اشکنگ ءَ ایں۔ اے مدام جیل ءَ ایں کہ آئی ءَ فائیو اسٹار ہوٹل ءِ وڑا جوانیں آسراتی دیگ بوگ ءَ ایں۔ پنجاب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 169 نوکیں نادراہ ءِ تہا ڈینگی ءِ تصدیق۔ پنجاب ءِ جان سلامتی محکمہ ءِ ردا پنجاب ءَ ڈینگی ءِ نادراہاں گیشی بوتگ۔ سرجمیں پنجاب ءِ ہسپتالاں اے وہد ءَ ڈینگی ءِ کلی 148 نادراہ علاج ءَ اَنت۔ اے سال ءَ پنجاب ءِ 36 ضلع ڈینگی ءِ 9862 کنفرم نادراہ رپورٹ بیتگ اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ ٹانک اڈہ ءِ سرا پولیس وین ءِ نزیک ءَ تراک، تراک ءِ آسر ءَ پنچ مردم بیران جبکہ 20 ٹپی بیتگ اَنت۔ پولیس ءِ ردا ٹانک اڈہ ءِ سرا تراک ءَ پد تیرگواری ءِ توار ہم اشکنگ بیتگ۔ بنداتی پٹ ءُ پول ءَ چہ ہمے زانگ بیت کہ پولیس when نشانگ جوڑ کنگ بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ تراک ءِ جاہ ءَ اوشتاتگیں بازیں موٹر سائیکلاں ہم تاوان رستگ، جبکہ 20 ٹپیانی تہا پولیس اہلکار ہم ہوار اَنت۔ صدر مملکت عارف علوی ءَ ملک ءَ 8 فروری ءَ لس گچین کاری ءِ تاریخ ءِ سرا دستخط کتگ، کاپی آمید گس ءَ ہم جم کنگ بیتگ اَنت۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ جسٹس امین الدین ءُ جسٹس اطہر من اللہ ءِ سرا جوڑ بوتگیں سئے باسکی بنچ ءَ لس گچین کاری 90 روچ ءَ کنائینگ ءِ واستہ جم بوتگیں درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ چیف جسٹس پاکستان ءِ گوشگ اِنت کہ اگاں درست راضی اَنت گڑا سپریم کورٹ ءَ ہم ہچ اعتراض نیست۔ الیکشن کمیشن ءَ دراہیں فریق راضی اَنت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ گوشگ اِنت کہ لیول پلینگ فیلڈ مارا نہ رستگ، دگہ کئے لوٹیت کہ لیول پلینگ فیلڈ مہ بیت؟ سینیٹ ءَ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ ما راستیاں ریکارڈ آرگ لوٹیں، آئین گوشیت کہ 90 روچ ءَ گچین کاری بہ باں، آئین ءِ اے دگہ شق ہم دیما ایر کنگ بہ باں۔ کوئٹہ ءِ شہر ءَ قوم پرست گلانی نیمگ ءَ چہ افغان مہاجرین ءِ ملک بدری ءِ ہلاف دربندیں ہڑتال، تاجر برادری ءَ ہم اے زہرشانی ءِ سرجم پلہ مرزی درشان کنان ءَ کوئٹہ ءِ شہر ءَ کاروبار ءُ بیپار چست ءُ ایر بند کتگ اَنت۔ کندہاری بازار، لیاقت بازار، مسجد روڈ ءُ پرنس روڈ ءَ ہوار درائیں بیپاری مرکز سرجم ءَ بند اَنت۔ سائفر کیس ءَ چیئرمین پی ٹی I Imran خان ءَ سپریم کورٹ ءَ درخواست ضمانت جم کتگ۔ درخواست ءَ موقف دیگ بوتگ کہ چیئرمین تحریک انصاف ءَ ضمانت نہ رست گڑا انچیں تاوان بیت کہ آ کدی پر نہ بیت۔ چیئرمین پی ٹی I ءِ سرجم ءَ بھیسہ داں کہ ضمانت رسگ ءَ پد آئی فرار نہ بیت۔ سپریم کورٹ ءِ جسٹس عرفان سعادت ءِ حلف برداری مراگش، چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ ءَ جسٹس عرفان سعادت ءَ چہ حلف زرتگ۔ حلف برداری مراگش ءَ سپریم کورٹ ءِ درستیں ججز، اٹارنی جنرل ءُ وکیل ہوار بوتگ اَنت۔ جسٹس عرفان سعادت سندھ ہائی کورٹ ءِ چیف جسٹس بیتگ۔ پاکستان ءَ درقانونی وڑا جہمندیں افغان مہاجرین ءِ ملک بدر کنگ ءِ آپریشن برجاہ اِنت۔ بلوچستان ءِ ادارکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءِ گوشگ اِنت کہ درقانونی وڑا جہمندیں افغان مہاجرین ءِ کشگ ءِ کار 2 ماہ ءَ داں برجاہ بیت کنت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ درقانونی وڑا درملکی مردم ءِ کشگ ءِ واستہ اسپیشل کنٹرول رومز جوڑ کنگ بیتگ۔ تربت ءَ بیگواہیں مردمانی دیم ءَ نیارگ ءِ ہلاپ ءَ روانکے کشگ بوتگ۔ آپسر ءَ چہ آوار جتگیں ظریف محمد بخش ءِ کہول ءِ مردمانی نیمگ ءَ تربت پریس کلب ءَ پولیس ءُ بنجاہی چار ءَ راہدار روانکے کشگ بوتگ ءُ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ آ بید سبب ءَ مئے دل دوستیں مردم آوار جنگ بیتگ اَنت، آ دیم ءَ آرگ بوہگ ءَ نہ اَنت۔ سینیٹ ءَ نیب ترمیم آرڈیننس ءِ مدت ءَ 120 روچ توسیع کنگ ءِ منظوری داتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ سروکی ءَ سینیٹ دیوان، دیوان ءَ نیب ترمیم آرڈیننس ءِ توسیع کنگ ءِ منگ نامہ پیش کنگ نہ بوتگ۔ ایوان ءَ منگ نامہ گوں کثرت رائے ءَ منظور کتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ گوشگ اِنت کہ گوست ءَ ہراب کتگیں چیز نوں شر کنگ باں۔ سیاسی بیرگیری نشانگ جوڑ کنگ بوتگ، نوں چش کنگ مہ بیت۔ ہچ وت زرتگیں بازیں فیصلہ آڑوکی اَنت، ایشانی تہا یک پاناما کیس ءِ فیصلہ اِنت۔ پی ٹی I ءِ چیئرمین ڈاکٹر فیصل سلطان ءَ گوشتگ کہ چیئرمین ءَ طبی چار ءُ ٹپاس کتگ، سلو پوائزننگ ءِ گپ راست نہ اِنت، من ہچ چوشیں چیز نہ دیستگ۔ آئی ءِ صحت شر اِنت، وردن ءِ بابت ءَ ہچ وڑیں شکایت نہ رستگ۔ چیئرمین پی ٹی I ورزش ہم کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءِ گوشگ اِنت کہ فروری ءِ سارتی موسم گچینکاری ءِ سرا اثر انداز بیت، اے موسم سک سارت بیت ءُ کوہانی سرا برف گواری بیت۔ لس گچینکاری ءِ ٹرن آؤٹ ءِ سرا ہم اثر کپیت۔ گچینکاریانی تاریخ ءِ دیگ الیکشن کمیشن ءِ ذمہ واری اِنت۔